सूरतुल फुरकान 25/1 मक्की सूरत की 25/1 नोस बिया असल मकसद था इल्तिफात कई कि दफे द फहशाउ सर तासुना असल मकसद ही नशी तबारकल्लज़ी नज़्ज़लल फ़ुरक़ान अला अब्दिही लियकून लिलआलमीन नज़ीरा। बरकतुन वालदे खैर चौन के दे हग़ज़ात नज़्ज़लल फ़ुरक़ान चिरा लेगले दे फ़र्क कौन के पमेज़ हक़ बातिल के। अल फ़ुरक़ान कुरान करीम दासी किताब दे कि हक़ और बातिल दयो बल नबियल की जुदा की। बरकतुन वालदे खैर चौन के दे हग़ज़ा चिरा लेगले दे फ़र्क कौन के फ़ैसला कौन के किताब अला अब्दिही पख्पल बंद बांदे लियकूना चिशी लिलआलमीना दपार द मखलूक़ात नज़ीरन यरवर कौन के। उस ददी दलील अल्लज़ी लहू मुल्कुस समावाति वल अर्ज़ अल्लाह ग़ज़ात लहू दलरा वाक दे इख्तियार दे दबरा उखता वलम यत्तखिज़ वलदा नहीं देने वले नाइब वलम यकुन लहू शरीकुन फिल मुल्क औ निश्त दे दलरा हिस्सेदार पसल्तनत के फिल मुल्क की बादशाहत के फिल मुल्क की वाक और इख्तियार के। व खलक़ कुल्ल शैइन पैदा करे दे हर शे फ़क़द्दरहू तक़दीरा नु ब्याय वर्दा अंदाज़ा करे दा अंदाज़ा मुनासिब। हर शे ची अल्लाह पैदा करे दे यव अंदाज़े सरा दाग़ी शक्ल तो गोरा सूरत तो गोरा हर शे पैदाइश की अल्लाह हिकमत ते हवागान यो गोरा उबू तो गोरा दिज़मा की तो गोरा कदाज़मा का बिल्कुल नरम वे नु बदी की बखपी डूबी दी चाहो बके आबादे नु शुकोले औ कदाज़मा का डेरा सख्त वे द उस पर निशान निकलक वे नु खल्कु आबादे संग कहो बदी की बखल को फसल संग करो नु हर शे अल्लाह यो अंदाज़े सर पैदा करे दे। वत्तखज़ू मिन दूनिही आलिहा निविदे बेद अल्लाह ना नूर माबूदान मददगारान जनाजे में सामने पड़ी ला यख्लुकून शैया नशी पैदा कोले हिशे वहुम युख्लकून औदी पखपला पैदा शिविदी कैसे हलाल हो सकता है। वला यमलिकून इख्तियार लरी लिअन्फुसिहिम जानून खपलो दपारा ज़र्रन दलरी कोलो द तकलीफ वला नफ़ा औ न रसूलो द फ़ायदी जान लरा वला यमलिकून मौता वला हयाता वला नुशूरा इख्तियार न लरी द मर्द द फ़कोलो न द जन न द पोर्त कीदो दी ची द अल्लाह न मा सिवा बल चा दरा मदद शोई औ दी आलिहा माबूदान मददगारान गणी नु दी खू जान न तकलीफ नशी लेरे कोले बीमारी रजान न नशी बोदले मर्ग भी राजी जान न मर्ग नशी लेरे कोले नु दा संग माबूदान दी। वक़ाल अल्लज़ीन कफ़रू इन हाज़ा इल्ला इफ़्क रिश्तिनवाले दा कुरान करीम वही काफिरान इन हाज़ा न दे दा पैगम्बर इल्ला मगर या न दे दा कुरान इल्ला मगर इफ़्कुन दरूग दी इफ्तराहू दजा ने जोड़ करे दे व आआनहू अलैहि औ इमदाद करे दे दद पदी बांदी कौमुन आखरून खल्क नूरू दा पैगम्बर दा कुरान दजान न जोड़ई औ नूर खलक दद मलगरतिया गई यहूदियानो सर दे नास पास यगी वर्त किसी गई औ दे दागी न दा जूद की याद की नुबियाओ की दाजा कुरान तासु तो बयान। वक़ाल अल्लज़ीन कफ़रू वे काफिरान इन हाज़ा इल्ला इफ़्क न दे दा कुरान मगर दरूग दी दजा न जोड़े इमदाद की दद पदी बांदी खलक नूर
فقد جاءوا ظلما وزورا یقینا دی راتل کړي دي بزیاتی سرا او دروغ سرا دالوی ظالمان دروغجن بېمان وقالوا ويدي اساطير الاولين دا قصيده پخوانو دي اكتتبها لکل دی لرا پیغمبر علیہ السلام فهي تملا عليه ندال استلکیږي د باندې بکرتا و اسقیلا سارا و مازیګر قل او یا پیغمبرا جواب انزله الذي را لګل دې قران لرا غزاد يعلم السر چې پیجنی راز يعلم السر پیجنی پټ فی السماوات والارض برد یو کخکتا انه کان غفورا رحیما یقینا دغ الله بخون کے مہربان دے وقالوا اذا کافر مشرکان ما لهذا الرسول صدیدی پیغمبر لرا یاکل الطعام خریخ خوراک ويمشي في الاسواق او گرزی بازارونو کی لولا انزل الیه ملک ولی ننازلیگی دباندی فرشتہ فیکونا چشی معه سردد نذیرا یرورکون کے او یلقا الیه کنزن یارا اغرولشی دتا یو خزانا او تکونو یاشی له دلرا جنت باغ یاکل منها جی خردا غینا دیوی دا څنګه پیغمبر کې دی شي دی خو زمون شان دی انسان دی بشر دی خوراک خوري وبس کی بازارونو کې ګرځي پیغمبر خدا سے سړې پکارو چې هغه سره الله یو فرشتہ را لګلې وي او ورسره تبلیغ کوله یا الله تعالی اولوی خزانه ورکړې وي دی ډیر زیات موړ وي مالدار وي یا د دې اولوی باغ وي او داغې نه خوراک کوله داغې نه تجارت کوله موړ بو پټ بو مالدار بو سرمایدار بو نو دا څنګه پیغمبر کې دی شي دا د دې شبهات دي اعتراضات وقالوا ويدي ما لهذا الرسول سديدي پیغمبر لرا خوري خوراک او ګرځي بازارونو کې ولې نه درا لګل الله د سرا ملائک فرشتي چې وی د سرا ير ور کون کې یا غرزول وی د تا خزانه یا وی د لرا باغ چې خړې دا غینا وقال الظالمون وظالمان ان تتبعون نيتاسو روان تاسو تابعداري نه کوي الا مگر رجلن ددسی سړی مسحورا چې جادو پښوي دی خو جادوګر دی جادو پښوي دی او تاسو ته پسې ولې روان یې انظر وګورا پیغمبره کیف ضربوا سرنګي بیانې تعالی ر مثالنا فظلوا نشو گمراها فلا يستطيعون سبيلا نتان لري دلار مندلو دا اعتراضونه کوي شبهات بیانې په خپل گمراهۍ کې اختدي او سم لارنا الله وی دی لري دي اوس الله جواب کوي تبارک الذی برکتون ولده خیر چون کې دی هغه ذات ان شاء غفته الله جعل نو غرزول بولک تعالی را پیغمبره خیرا من ذالک غرد دینا الله وی دی چې کوم خبرې کوي چې د باغ نشتا او د سره خزانه نشتا کما غوخته نو د دینه به غره بهتر درګړو ان شاء غوخته الله جعل نو غرزول به ولک تعالی را خیرا من ذلک غرد دینا جنات باغ تجری بيدبا من تحتها لاندې داغه الانهار ولي ويجعل لك قصورا او غرزول به تعالی را مانای بل کذبوا بالساعه الله وی پیغمبر دې استا تکذیب نه کوي دې د قیامت تکذیب کوي بلکې دې دروژن کړي دې قیامت لرا واعتدنا لمن كذب او ما تیار کړي دې هغه چاله را چې چا دروژن کړي دې بالساعه قیامت لرا سعيرا جهنم الله وی ما دې لرا جهنم تیار کړي دې اذا راتهم قلب چوبني جهنم لردي من مکان بعید دزیلرنا لا جهنم د دندشي ویني دي لرنه چې کله جهنم ویني سمعون وابوري لها جهنم لرا تغيظا غصبدي وزفيرا او چغي
لکه یو ساورې چې کله سړی نه وتریږي او بیا روان شي یو اوخ یا یو غوی یا یو سنډا دارنګي جهنم چې کله دا کافر وویلی دی ورته روان شوی دی نو جهنم په غضب شي او غصناک بشي او دې ته بهانیږي او چغې به وي چې زر راځي اذا راتهم کله چې وویني دي من مکان بعید دزل لنا سمعون وابوري لها جهنم لرا تغيظا غصبزان وزفيرا اوازنا واذا القوا منها او كلتي اغرزول شي جهنم تا مکانا ضيقا مکان تنگتا جهنم خو ډیر زیات کوشاده ده خودی به الله تنگ ځای کې واچي مکانا ضيقا مکان تنگتا مقرنینا تړلې شي وي د خپل او لاسنا زنجیرو سره دعاو نو چغبه کی هنالک دغه وقت ثبورا هلاکت هاي تباشو نو دي تبع आवाज وشي لا تدعوا اليوم ثبورا واحدا چغي مو وینن رز هلاکت یو ودعوا ثبورا كثيرا بلکې چغي کوي هلاکتونه غن مړشو تباشو هلاک شو قل او یا پیغمبر اذالک خیر آیا دا جهنم غرده تاسو چې دی جهنم ته اوس راغله پراتی چغه وای نو دا جهنم خده ام جنت الخلد یا جنت د همیشګری التي هغا وعد المتقون چې وعده شوی دا متقیانو سره کانت دی دا جنت لهم دی لرا جزاء بدلا ومصيرا زید اوسیدو لهم دی جنتیانو لرا فیها پدی جنت کی ما حغوی یشاؤون چی دی غواړي کم شی چې دلی زړه غواړي الله بوله حاضر کی خالدین همیشه وی جنت کی کان علی ربک وعدا مسئولا دستا رب منی دا وعدا مسئولا غوښتل شوی جنت داسې شی دی چې الله نه هر چا غوښته دی کان علی ربک وعدا مسئولا دستا رب منی دا وعدا غوښتل شوی